شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. الحمد لله رب العالمين والصلاة والسلام على محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد ev rûke ji yekê Rabbil Alemin hez ket em de diyal du pisyarê dibîn. Pisyara yekê ev e dibêjtin erê baş e sunnetê rojiyê çi ne? Yani kat rojiyê de çi sunnete însan bike, sunnetê rojiyê çi ne? İnsan gelek cara Ramazanê de himmeta wî ya bilind e, xelk hemî pêk ve îbadetê dikin, heş xêrê û taetê dikin, lewma divê bizanîtin kanê rojiyê de çi sunnete însan biket, Ramazanê de çi sunnete însan biketin. طبعا em di cewabê de bêjin hindike rojiye ji wan îbadetê gelekê mezin e. û ew kesê rojiyê bigirtin û bi xwe bi xêr hesêb biketin, ecr û xêra wî ji bilî Xwedê kes nizanin çend e. Çawa Pêxemberê Xwedê aleyhî selatû selam حديثك فتقول رب العالمين كو رب العالمين عز وجل بيشتن كل عمل ابن آدم له إلا الصيام. عمل بنو آدمي كر آدمي عمل همي بويش بلي روجية فإنه لي وأنا أجزي به أو بومنا وأزد جزائوي سراف روجية دمه. وهندك روجية جالي سنة تاي ايكش وانا وقتكو کسی بهتن برانبری روژیگری پراوستیتن خبره که بجیته آنجی محاوله بکتن شروی بکتن سنت انسان برانبری وی کسی هنه رفتار وی اوه بیتن بیشته از روژیمه از روژیمه آنکو از خونا این ما و از روژی خو وکیتا پیچ ناکم. هر وصا سنت انسان ات روژی دا ات بوان روژی تنه پاشی بخوتن چونکه پیغمبر خدا گوتی علیه الصلاة والسلام پاشی و بخون هندی که پاشی و خار نوه برکته برکته تدا. هر وصا سنت انسان لزل فتاره بکتن و پاشی و تأخیر بکتن نزدیکی بانگ سپیده بکتن. هر وصا سنت انسان فتاره خول سر هنده رطابا بکتن اگر نبن هنده قصب اگر نبن هنده فرط آوه. هر وصا سنت وقتی که فتاره کتن الدف فتار کرنه بجیتن ذهب الظمأ اوه تهنیاتی چو وابتلت العروق وهر وصار ره طرب وثبت الأجر إن شاء الله. أجر خد حسيت خير جي ثابت بوها تنفيسين في الدعاء هاني بخوش كان جالي بسلمانة ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله. هر وصا سنة إنسان جالي دعاء بخو بكتن پیغمبر خدا قوتي عليه الصلاة والسلام ثلاثة لا ترد دعوتهم سيتي دعاء وانا نائن زفراندن بلكي تنا قبل كرن الإمام العادل ايك شوانا إمام عادل ايك يدي قوتي الصائم حتى يفطر مروف الروجي يبروجية حتى وكو فتارت كتم بردوام بخود دعاء وقت روجي دا بكن. هر وصا سنة إنسان مزگفت دبرين تخار بو خواندنا قرآن بو كرنا ذكر خود تعالى سنة دهت أخير دا اعتكاف بكتن سنة گرنگی بدتا نویج تراویح نویج تراویح جنة چن خیر و خیرات گلی بکتن. هر وصا مدارسة قرآن بکتن زرا خود معناوی دا بکتن بخوینیتن. هر وصا پدوی امروف بسرمان رمضان دا و روژان رمضان دا وقت خو پیچ نکتن وقت خو نبورینتن توی تشتی دا اوی کو مفا و فایدت دا نبیتن. بسیارا دویم ادبشتن کار اینانا سیواکی حکمه وی چیه؟ بو مروف روژگیر تایبتی روژت رمضان دا کان دست کا روژه بتنه درسته آن نیو روژی درسته کا ایواریش درسته انسان کار بینت آن نه. و ادبشتن اری باشه اگر انسان سیواکی بکار اینا درسته پشنگی او تفاد دوی دا داعیت آن نه. هم ده بشین دیگه سیواک سنت انسان بکار بینتن همی وقتا ده. همی وقتا دا سنت انسان سیواک بکار بینتن. و سیواک سنت بو مروف روژیگر و یه نه روژیگر شی. بو همی کسا سنته. پیغمبر خدا علیه الصلاة والسلام حدیثه که داد بیجیتن السواک مطهرة للفم مرضاة للرب. هندیک سیواکه پاقشکره بو دوی و رازیکره بو رب العالمین. یعنی انسانی ولد کتن دوی پاقشت کت و رب ویجی جی رازیت کتن. إذا نف حديث هني دليل كهنديك سواك بكارينا نوي سنتت همي وقت ده. ديار نكر يا قد بيتن فلان وقت ده. آن قد بيتن بس بو مروف بروجي نخير. يا قوتي سواك دو مروفي باقشيت و رب مروفيش مروفي رازيت يتا. Çi bêje spêdê tu bi kar bînî, nîvro bi kar bînî, êvarî bi kar bînî, bi rojî bî, neyê bi rojî bî, sunnete tu vê sîwaka henê bi kar bînî. Û durist e ew tifa pişîngî jî însan daîrîtin. Îlla eger hat û bi vê sîwakê tiştekî ji ber didanê te îna derê kevte devê te de dê derêxî an jî tiştek parçekî ji vê sîwakê kevte devê te de dê derêxî çênabî daîrî. Heta daîrana tifê durist e piştî destnivêj. Yani însan wextê avê devê xwe werdetin û şil qînîtin paşînkê tif diketin ev ava he tif kir ji devê xwe derêxist durist e ew tifa devê de daîrtin. Ne ku avê belkî ava ji devê xwe derêxistî pişîngî tifa xwe daîrtin eve caîz e û çi tê de nîne. Herwesa Pêdiviyê însan xwe parêzîtin ji wan sîwaka evêt madeyekê dijî têkhel kirî. Bo nimûne sîwaka kesik an jî sîwaka tamdayî bi tama leymonê an jî bi tama nenayê, ev sîwakê tosa pêdiviyê însan wextê ku bi kar tînîtin ew ê tifê nedaîrtin çunkî tameka dî madeyekê dî yê çûye digel. Madeyekê diyê çwa diyer. Her wesa pirtekê sîwakê bikevîte devê mirovî de pirteka vê sîwakê pêdiviye der bêxe. Îlla vêca bê emd, bêy qesda mirovî biçîte xalê ew tiştekî cuda ye. Emma însan tiştekî kevite devî de pêdiviye der bêxît û eger sîwakê ji wan sîwaka bî tama leymonê, nenayê an falan tam pêdiviye ew ê tifa bi dîf re nedaîrîtin çunkî madeyekê cuda yê çûye digel. Welhemdulîllahî Rabbîl Alemîn. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.